فقال نعم مؤمن هيك بوز دلو اسد فقيل له يا رسول الله صلى الله عليه وسلم ايكون المؤمن بخيلا مؤمن هيك بخيل اسد فقال نعم مؤمن هيك اسد بخيل فقيل له ايكون المؤمن كذابا مؤمن هيك عبجور اسد قال لا بخيل هيك اسد بوز دلو اسد عبجور هيك اسد مگر خول سنن ترمذی ابواب البر والصلح الصلح کوتا لجن فرماون اسماء بنت یزید رضی اللہ تعالی عنها اسماء بنت یزید رضی اللہ تعالی لا یحل الكذب الا فی سلاس چھن پرمیٹڈ چھن علو چھن اجازت اپ زبان لا یحل الكذب چھن جائز چھن اجازت اپز ون الا فی سلاس مگر ترین موقع پہ چھ اپز ون اجازت دیون اسلام پیغمبر اسلام صلی اللہ علیہ یتن تو یم حدیث تل غلط استدلال کڑو یور گسیت ونیو ابز یو دبی مولوی سمند دیت اجازت یتن میں بنو یو گناہگار نچھ میں کمی پنن گناہ البت بو چھ سمجھاون کوشش کر تر موقع یم سات اسلام دیون کیا اپز ونس اجازت وقتی طور ترون اکوئی ون بزرگ تو پانے والکذب لیصلح بین الناس دون درمیان چھو درمت صلاح کرنے فرمو اگر ابزستی پہ کوم ہے نی ابزس ہیزی کوم عبدالرحمن است عبدالقدوس اس لڑائی عبدالرحمن چھو سخ ونن عبدالقدوس بربل سگو عبدالقدوس نش عبدالرحمن متعلق ون بمکھوس تمس تم سخ بربل ووت ثس عبدالرحمن پنس پانس پہ پشیمان دپان می توگ نو عبدالقدوس پرزن سہ چان خطر بڑ سنا خان تمس ہسا پشتاوا پن اہم کت پہ پنس ات کردارس پہ آئیم نزدیک عبدالقدوس ون تمس ہسا پشتاوا تمس مین مائ تو محبت سخ لول تمس آمت چون پہ گو واپس عبدالرحمن دس عبدالقدوس سمکھوس بہ سہ سخ مشتاق چی ست ملاقات کرنے خطر او شاہور تم مگر تم تس باز تیزر کور مگر یہ تیزر تون چھپت دون درمیان دون کیا کر الفاظ ون مت اور یور نہ ون مت ہم تم الفاظ نہ ون مت یم تم الفاظ اسلام چھ دپان بدہر ووت ثے اپوز مگر اجر لکھی نامالس ذات فاقی حضرت اللہ ہا مسلمان و مسلمان ہا مسلمان و مسلمان یز دپان سوئی بنزی ہے کیا مسلمان چکر موت نظر تلتی انز ہے یم استم یم نہ ون جنگ بدرس من صحابہ ترے ہاتھ تی تروہ ساس بج پاوک پتھر اتمان سنز از زارب دون زارب نا جال سوزی تو دغا بوزی کر تھسل چھو کیا رزق سوزی حق دلس نقش توکل خنزے ہے نماز پڑھن والا روز تھون والا تلاوت کرن والا درس بودن والا درس دن والا فرماون چھ ادو الی سبیل ربک بالحکمہ سوچک دائی چشی دعوت دن حکمت سان سوچک مسلمان چشی پن کردار ہاؤن حکیمان کردار سوچک ڈاکٹر چشی علاج کرن بیمارن اگر بیمار سگوخ متنفر کرن بیمار یین دوبار چنزا تت پٹ وزیس نبز تت پٹ کرزیس علاج یہ گس چون نبز وشن پتی نسب بلن چونس کلنکس اندر مگر ہائیس امت ڈاکٹر یہ چھپے مز پان بیمار
یہ علاج کر بیمارس امس نش گھن پتہ بیمار پیون وار بیمار بیمار پیون وار بیمار مگر فرمو خالا اخبركم بافضل من درجت الصيام والصلاه والصدقه کیا بو ونہو نس عمل یز درجہ سندر نماز خود کھسیت یز درجہ سندر صیام خود کھسیت یز درجہ سندر صدقہ خود کھسیت صدقہ کرن وول واتن تت اجر و ثوابس نماز پرن وول واتن تت اجر و ثوابس روز تاون وول واتن تت اجر و ثوابس یس عمل ونکنس باون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا واضح اس پڑھن محمد رسول اللہ لگا حس من الفاظ مبارکہ لگا حسد حکیمان کردارس لگا حسد تبلیغ دینس لگا حس من الفاظ مبارکہ یم نیرن اس زبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے داود راز صاحب سجدے رکھنے رہے دبن زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے مگر اپنے نبی کی شان سب سے اوج پہ نکلی